کہ بلوچی ءِ کوہیں کلات، بلوچی زبان ءِ نبشتہ کار، مئے پسنی ءِ روژنا ءُ درپشوکیں استال واجہ قاضی صاحب کہ ما واجہ پہ اوشتات۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد نصیر احمد ءَ نمیرانیں مبارک قاضی ءِ مرگ ءَ چہ پد اے پہلا پروگرام ایں کہ آئی ءَ گوشتگ۔ اے پروگرام ءِ شروع بیگ ءَ پیسر آئی ءَ نمیرانیں مبارک قاضی صاحب ءِ باروا چیزے گپ جتگ۔ آئی ءَ گوشتگ، پت ءِ جاگہ ءَ مئے پت بوتگ، برات ءِ جاگہ ءَ مئے برات بوتگ، شاعر ءِ جاگہ ءَ مئے شاعر بوتگ، سنگت ءِ جاگہ ءَ مئے سنگت بوتگ۔ ءُ بازیں گپے واجہ مبارک قاضی ءِ باروا استاد نصیر ءَ اے پروگرام ءِ سرا گوشتگ۔ مزید چے گوشتگی، ما شمارا تیوگیں ویڈیو ءَ ہمے ویڈیو ءِ تہا پیش داریں۔ گلیں چاروکاں، ویڈیو ءَ روگ ءَ چہ پیسر ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگ ءَ بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگ ءَ شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ اگر نوکیں سنگتے مئے چینل ءَ چارگ ءَ گڑا الم سبسکرائب بکنیں، پرچا کہ ہمے وڑیں وش وشیں ءُ امیزنگ ویڈیو ما شمئے واسطہ وتی جند ءِ بلوچی زبان تہا کاریں ءُ پیش داریں۔ نوں بیا رویں چاریں سرجمیں ویڈیو ءَ۔ مروچی مئے ردا، مئے نیام ءَ نیست، بلے مئے دلانی تہا ایں ہر وہد ءَ۔ داں جہان ہست، داں مئے زندگی ہست، انشاءاللہ مئے واجہ قاضی صاحب مئے دلانی تہا ایں ءُ نمیران ایں۔ خاص ما واجہ قاضی صاحب ءِ بابت ءَ چے گوشت کناں؟ آ چے شخصیتے بوتا، کل بلوچ راج ءَ وت بہتر زان سرپدیں۔ بلے ما اے گپ ءَ الم گوشگ لوٹاں کہ قاضی صاحب مئے دو فنکار ءُ خیر ما وتا گوشت نہ کنیں کہ ما قد ءَ نہ رستگیں۔ یکے منی نمیرانیں استاد، واجہ استاد نورخان بزنجو۔ ءُ آ شمئے دیما پدرے کہ سال گوزان، وہد گوزان، بلے آ مئے دلانی تہا در نئیت۔ داں مئے توار ہست، مئے آواز ہست، بلوچ راج ہست، مئے واجہانی عزت ءُ شرپ مئے دل ءِ تہا ہست۔ ہمے رنگا واجہ مبارک قاضی صاحب، واجہ ابا مئے کہ ما زیادہ تر واجہ ءَ را واجہ ابا ءِ نام ءَ ءُ مرشد ءِ نام ءَ توار کتگ۔ خاص مئے دو کس ءِ واسطہ واجہ قاضی مبارک صاحب، آئی ءِ باز رنگ بوتگاں۔ اوئی رنگاں ہر مردمے نزانت۔ خاص منی ءُ استاد نورخان ءِ واسطہ۔ اگاں وہدے گپ مستر ءُ کماش ءِ کہ گڑا قاضی صاحب مئے واسطہ یک کماشے ءُ پتے جوڑ بیتا نصیحت کنگا۔ گپ سنگتی ءِ کہ گڑا آ ہما ساہت ءَ مئے سنگت ہوں جوڑ بوتا۔ گپ گشندہ ءُ شاعری ءِ کیت گڑا مئے واسطہ آ یک جوانیں شاعرے ہوں جوڑ بوتا۔ گپ استادی ءِ کہ مئے سر ءُ سوج کنگ ءِ واسطہ مئے استاد ہوں بوتا، مرشد بوتا۔ ءُ لہتے انچیں گپاں کہ آ ہما مردم زانت کہ آ واجہ قاضی صاحب کہ ہر مردمے گوما آئی ءَ ہما رنگا پیش اتکا درست زاناں، بلے ما وت زانیں کہ مئے گوما مئے ہمراہداری ءَ واجہ صاحب چہ پیم بوتا۔ سک باز بے انتہا واجہ قاضی صاحب ءَ مارا عزت ءُ شرف داتا۔ ءُ ما اے لائق ہوں نہ بوتگاں، ست باور بکا منی خیال ءَ ما انگت انچو نہ کرزاں کہ انچو قاضی صاحب ءَ منا ما عزت ءُ شرف داتگاں واجہ پہ ہمے مرشد ءَ۔ ءُ آئی ءِ روگ مرچی تہنا مئے نہ، کل بلوچ راج ءِ تاوان ءُ نقصان انت۔ آئی ءِ جاگہاں کس گپت نہ کنت۔ ءُ مروچی دیوان ءِ آیگا ہوں ما درستاں پیش یک کلوہے وتی واجہ پہ فیملی ءَ گوں آئی ءِ گونڈواں، گوں آئی ءِ برات برازاتکاں گزارشے کتگ ءُ آیاں مارا ہمے گوشتگ کہ نوں تو اے دیوان ءَ شت کن ئے، اے شمئے وتی خیر دیما ما گوشت نہ کناں، اللہ پاک مئے واجہ جنت نصیب بکن۔ بلے مروچی ما ہرچی گوشاں، آ صرف واجہ قاضی مبارک صاحب ءِ پربند ما ہرچی کہ منی کرا ہست۔ گھنٹہ ءِ کپے ما شمئے دیما دیوان باں۔ اے دیوان ءِ تہا صرف من وتی واجہ قاضی مبارک صاحب ءِ چیزے پربند باں شمئے دیما وانانے۔